السلام عليكم ورحمة الله. تسمع فيا الولاد؟ فات موسيني اللي انت تسمع فيهم. سي بون. باهي، ديزولي على التأخير اللي صار. صارت راهي مشكلة متاع فنية، كان الصوت ما يمشيش. اون فيت سلكناه. باهي، مرحبا بكم الساعة الولاد الكل. إن شاء الله نعدي عام مع بعضنا بإذن الله، عام مزيان، وإن شاء الله في الآخر يكمل بالنجاح. سي عادل، أميرة، بلال، آمنة، آية، حمزة، ملاك، ميلاد، آية، محمد، نور، نورهان، مرحبا بيكم أنتوكا الكل. إن شاء الله اليوم مش نمشيو في لي نومبر كومبلكس. عملت طلع على السيري ولا لا؟ إذا كان عملت طلع هزو يديكم بيان سور. باش شكون فيكم شاف سيري؟ هبط اليوم الصباح، هبطت حسيت ما لقيتش الوقت اللي ثبتوا فيه. باه ان توكا فما آية استدها سيري، مش حطيت فيها دوز اكزرسيس سولمون، كان دي اكزرسيس نتاع بارتي تقريبا الاولى في الكومبلكس. Mais je vais vous parler globalement du complexe. Je vais vous parler du complexe, mais ce sont des nombres qu'on a. Des nombres murakkabah. Le murakkab, je vais vous parler. Je vais vous parler de deux parties, ou elle est plus que deux parties. Je vais vous les deux parties. Généralement, un nombre complexe, on a dit, il s'écrit comme une partie réelle plus une partie imaginaire. Ou je vais vous parler de la partie. La partie imaginaire en fait est هذه partie réelle هذه منين جاء النومبر كومبلكس من le fait que فما des équations قلنا dans R ما عندهمش des solutions. علاش؟ خاطر اي réel disons كي نقول x carré c'est égal à moins 1 cela est impossible dans R. جينا قلنا supposons qu'il existe un nombre imaginaire وهذاك على سميناه i خاطر imaginaire i au carré c'est égal à moins 1 et de là ولينا طلعنا دي سوليوشن دون سي اي نو با دون ار. مي الحاجات اللي باش نفكركم فيهم قبل ان نبداو بيان سور نصلحوا لي زيكزيرسيس، انو ان نومبر كومبلكس زد كي سيكري كوم اكس بلس اي غريك، زد ريال سي سولمون سي لا بارتي ايماجينير اللي هي ايماجينير دو زد ايغال زيرو. كيف كيف زد عندنا حاجه اخرى تقول انه لو كونجوغي دو زد اذا كانو ريال ايغال زد ب و زد appartient à ir si seulement si à ir معناها il est imaginaire pur puisque c'est un réel مضروب في الاي il est réel و قدامو اي donc يولي imaginaire pur si seulement si la partie réelle متاعو est nulle ce qui nous donne z bar z égal moins z. Donc, نجمو نخدمو بهذه ولا بهذه comme vous voulez. الحاجات اخرى اللي généralement مش ينفعونا ياسر في هال في البارتي كومبلكس اللي باش نخدمو بها انه تو نومبر كومبلكس z plus z bar c'est égal deux fois la partie réelle, deux fois x. Et z moins son conjugué هو 2i y. Et كيف كيف z fois z bar هو déjà z bar le conjugué خذيناه juste لهذا السبب انو مشي نحيل ال i c'est x carré plus y carré اللي هو بيدو déjà c'est égal le module de z au carré. ب فما حويجات اخرى نحبكم ما يضيعوش عليكم بكل في الكومبلكس. كي نقول لو مودول دو زد هو ان فيت سي اكس كاري بلس واي كاري مي افيك لا راسين. جيومتريكمون سي كوا لو مودول دان نمبر كومبلكس؟ كي بو مي ريبوندر؟ جيومتريكمون شنو نومبر كومبلكس؟ هو ان نومبر كومبلكس قلنا هو مركب من بارتي ريال بارتي ايماجينير. كي نحكي على مودول
de ce nombre-là. هو شنو الموديل؟ يا اي نسيتي يدك مهزوزة ولا عندك ما تجاوب؟ وي سي محمد قال لنا سي لا ديستانس. صحيح سي اون ديستانس، مي سي اون ديستانس انتر شكون وشكون يا محمد؟ سيل فو بلي وي نحاولوا نتفاعلوا بالميكرو خير ما اللي بالكتيبه، مش ضيع ياسر الوقت لميساج. دونك يكون تفاعل بالميكرو وما نحشموش، اللي موجود هاتو، تعرف ولا ما تعرفش، رانا اوني لا بور سا، يلزمنا نتعلم. وانا قاعد باش نعمل رابيل صغير باش الحاجات اللي بيهم فايده يرسخوا. اليزي C'est une distance, c'est vrai, mais c'est la distance entre chkun chkun. C'est Hamd. Hamza. Ben, je vous explique. En fait, on a dit un nombre complexe, il s'écrit comme x plus y. Mais ce nombre-là, mais d'abord, il y a une partie réelle ou partie imaginaire, c'est la forme cartésienne ou elle algébrique. Allez, c'est la forme cartésienne. En fait, comme tu as le repère cartésien. Un repère cartésien, هو ينجم يكون الروبير دو بلان ولا الروبير دون دروات ولا الروبير دو لاسباس. هنا كي نحكيو على هال نومبر كومبلكس هذايا سون ايماج ام لو بوان ام كي دو كوردوني اكس واي دون لو بلان كومبلكس اي ليماج دو زد دون لو بلان complexe, bien sûr, qui est rapporté à un repère, le repère m'tanejma, mijiken orthonormé. Mais d'abord, dans le plan complexe, le repère, mais inejemikunken orthonormé, généralement, on l'appelle OUV, bechnebadual I, m'tal complexe. Mais, suivez-moi. Qui n'a qui est un nombre complexe z comme celui-là, x plus y, qu'on a l'm, ça s'appelle son image. Il est l'm, l'image z, ça représente quoi? Z qui est un nombre complexe qui s'écrit comme x plus y est appelé la fixe de M dans le plan complexe. Et quand on le note, il y a M. Je note affixe de M. Ou, elle est ahla, bien sûr, Z indice M. Z indice M, c'est l'affixe du point M. Donc, je m'en ai dit que Yani, si je me place dans un repère comme celui-là. Je change de couleur. Le repère est orthonormé. Les deux axes sont orthogonaux et les vecteurs sont normés. U ou le V. Normé, yani la norme de chacun est égale à 1. Ben, ce repère-là, je vais placer fih, edel x, disons y. Les coordonnées m'ta le point m qui est de coordonnées x, y, mais le m, c'est quoi? Je connais, c'est l'image de z. L'image de z dans ce plan-là, edel m t'ana, اللي كنا نحكي عليه سألتكم شنو لو مودول دو زد ان فيت هو سي لا ديستانس كيف ما قال سي محمد مي سي لا ديستانس من البوان او للبوان ام
الام كي ليماج دو زد، واضح ولا؟ دونك كي نجي نقول لك بار اكزومبل ابليكاسيون لو نومبر كومبلكس زد 3 بلس 4 اي، نقول لك اعطيني لو مودول دو زد. بيان سور tu vas calculer le module de z en appliquant la formule اللي هي تقول لنا la partie réelle au carré plus la partie imaginaire au carré تحت الراسين bien sûr. 9 plus 16 ça fait 25, racine de 25 en fait c'est égal à 5. Ce 5 là en fait ça représente la distance mais le haut l'm اللي هو l'image de z qui relie donc atteint 3 points. On peut lui montrer que A, B, C, mathan, isocèle en A. Qu'est-ce que vous devez faire? Vous devez calculer la distance AB, la distance AC. Ou plutôt, je n'ai pas le O, mais l'origine. On peut dire que OBC, il est isocèle. La distance OB, OC, pour dire que c'est un triangle isocèle. Bien sûr, avec les points ne sont pas alignés. Mais, je calcule Z, le point B. Z du point C et maintenant c'est un incollo géométriquement le module de ZB ou la distance OB, la distance OC c'est le module de ZC et lesquels qui sont tous 4 4 10 ans à dire 3 ou 3 et que OB et C non alignés, je peux donc confirmer que OBC c'est un triangle isocèle en B en O. On est d'accord là? Ben, هذا البداية. باهي اللي الحاجة اللي نوصيكم عليها ما تنساوهاش وهي من الحاجات الهامة جدا أنه يلزمني ننظم روحي كيف نقعد قدام الطاولة نحط قدامي les points sur les i. Ça veut dire quoi? C'est quoi un affixe? C'est quoi le module? Le conjugué des nombres complexes. نظمهم ça افكارك باش كي تبدا تخدم في الكومبلكس تبدا شايخ تعرف كل شيء عندك المفاتح الكل اللي مش نستعملهم باش نوصل جو كوريج ان اكزرسيس ولا جو ريزو اون كاستيون. مي هنا نعاودو انكور اون فوا قلنا تو نومبر كومبلكس il s'écrit comme partie réelle plus partie imaginaire. اذا كان la partie imaginaire est nulle le nombre complexe il est réel. Si la partie réelle est nulle, alors il est imaginaire pur, on dit. Ma fiche partie réelle, il s'appelle imaginaire pur. La somme de tout nombre complexe plus son conjugué, c'est quoi le conjugué d'un nombre complexe en fait? Nous savons comme après tout la classe, c'est x moins y. Ma question est, je ne trouve comme فاهمين اللي قريتوه الجمعة هذه جمعتين هذوما ولا لا؟ قلنا ان نومبر كومبلكس x بلس y سون كونجوغي هو x موان y. علاش انا شوازي لو كونجوغي دو نومبر كومبلكس اللي هو z بار كوم x موان y؟ شبينا ما اخترناش لو كونجوغي دو z البارتي ريال هي اللي تبدل موان x بلس y. Je viens d'imbattre lequel la partie imaginaire m'imbattre la partie réelle. Qui peut me répondre? N'zid en n'ouvre comme souhait, je habite en colby. Quand je vous donne a, disons plus i, et en colby que tu peux sous la forme algébrique, vous devez multiplier avec plus i par chenoua. مش مبدلها هنا باش سؤال يكون أوضح بياسر. اي بلس أ كي بوم ريبوندر سي محمد باقي يجاوب فينا بالمساجات. وي محمد وي جو دو جو دو ملتيبلي بار لو كونجوغي. مي السؤال اللي انا سألته le conjugué ça de 1 plus i, comme tu as dit, ou moins i plus 1. Donc, je n'ai pas besoin de le four, mais moins i plus 1. Ma question, allez-je, maintenant, je n'ai pas besoin de i moins 1.
au lieu de moins 1 plus i. Yani, qui j'ai اخترنا le conjugué, la partie imaginaire, هي اللي تتبدل l'opposé نتاعها. Allez, علاش ما اخترناش la partie réelle, هي اللي تتبدل. تعرفوش علاش؟ Oui ou non? Non. Ben. Pour la simple raison, شوفوا كيفش نضرب هذه. هما زوز صحاح راهو. Pour الهدف من الكونجوغي اني نحي الاي. شوفوا كيفاش نضرب تو بارتي ريال في البارتي ريال والايماجينير في الايماجينير. سا دون كوا هذه؟ مش تعطينا سي ا او كاري اي او كاري موان اي او كاري. ولا سي سي تو فو وي سي هي ما هي عباره هذه 1 موان اي فوا 1 بلس اي. دونك تعطينا 1 او كاري موان اي او كاري في الدينومينات. والفوق بيان سور باش تقعد موان اي بلس 1 اللي هي سا نو دون موان اي بلس 1 sur 1 plus 1. Et ça donne un réel, comme vous voyez, 2 sur le dénominateur. Et quand je multiplie par le conjugué, et le connaît n'arrive pas, le parti imaginaire, il est bête. Dans le cas contraire, je m'achouffe, on dit 1 sur i plus 1, j'ai développé un fil moins i. مش في الموان اي في الاي موان زان باش نضرب الفوق زاد في الاي موان زان. شوفوا كيسك سادان سادان اي موان زان سور الاي في الاي هي اي او كاري سي ا بلس بي فو ا موان بي سي ان برودوي ريماركابل موان زان كاري. اي سادان كوا سادان اي موان زان سور موان زان موان زان اللي هي قداش موان دو. دونك عطاتني ان ريال وي تنحات الاي من الدينوميناتور مي عطاتنا ان ريال نيجاتيف. وهذا علاش؟ Ils ont choisi par convention internationale le conjugué de z نعوض la partie imaginaire et non pas la partie réelle بالopposé نتاعها. باش à chaque fois وين z fois z bar نلقى un réel positif خير ملي نلقى réel négatif وبعد نولي نعمل simplification نتاع الاي. On est d'accord ولا؟ Donc هنا l'idée الكل التسهيل لكم انتم الكالكول. علاش قلت هالكلام كل هذا وضيعت الوقت هذا الكل باش نفسر لكم؟ Pour la simple raison, نحبكم تشدوا في مخاخكم هالشيء هذايا انه z fois z bar c'est égal x carré plus y carré اللي هي شنية هذه؟ C'est le module de z au carré. Ça veut dire وين نعطيك un nombre complexe quel que soit ce nombre complexe مثال moins 3 plus 2i. ونقول لك اضرب في كونجوغي شيعطينا من غير ما تتلفت للموا هذه. علاش؟ خاطر الكاري مش نحيها سي 3 كاري بلس 2 كاري. ديما مش يعطيك الريال بوزيتيف. عمري ما نضرب ان نومبر كومبلكس في الكونجوغي نتاعو ونلقاه نيجاتيف جامي. باهي. وكان خلاو لنا الشوا اني نضرب الكونجوغي هو البارتي ايماجينير ولا البارتي ريال تبدل يولي مره تلقى هذه مره تلقى هذه. معناها il vaut mieux ناخذوها الناس كل كيف كيف. معناها العالم الكل متفق على انه لو كونجوغي دي نومبر كومبلكس جوست جو رومبلاس لا بارتي ايماجينير باللوبوزي نتاعها فقط. سي محمد فهمتها؟ وي بي. دونك هذه اللي كتبناها قبيلي شو صلحنا ياسر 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 اي حاولوا ما تنساوهاش. نرجعوا للرابيل اللي نعملوا فيه. قلنا عندي ان تو بوين ايماج دان نومبر كومبلكس ام دو كوردوني اكس واي l'image de Z dans le plan complexe m'tana. Rekzou maïa. Ahna min la première année almouna ou deuxième Z annou ma andish bach n'repéri un point fil le plan ma andish kan les coordonnées cartésiennes li huma l'X ou l'Y. Femma haja okhra. Ali hiya chnouma? Ce sont coordonnées polaire.
Aziz. Aziz, oui. Oui, Aziz. عزيز كأنك هزيت يدك بطلت اللي عنده ما يسأل je suis là pour ça ما تبخلوش بسؤالاتكم نعاود نرجع لكلامي قلنا ان بوان ام في البلان كي نجي نحب ان جو روبير اكل البوان تاعي نقول مشيت اكس وطلعت بايغريك هذو ما سو سون لي كوردوني كارتيزيان مي فما طريقه ثانيه اللي نجم روبيري بها بوان اللي هي شنو هي لا ديستانس اي لونغل الديستانس نتاعي قلنا اسمها لو مودول دو زد اي لونغل سي جو لابيل تيتا هو ان فيت سي ان ارغومون دو زد اش معناها يعني ريت كي نجي نحدد في هالبلان هذايا نتاعي ان بوان كالكونك نطيش لك البوان هذايا ا نقول لك كيل سون لي كوردوني تقول لي بارابور ا كوا نقول لك بارابور البوان هذايا اللي في اول كل البلان دونك تقول لي باللي فيكتور هذوما اللي هما خطوات 1 2 3 4 5 6 وصلت للا وطلعت ب 5 ديزون 6 5 سينو فما جماعة أخرى شافوا طريقة ثانية شنية الطريقة الثانية يجي يبدأ من هالخط هذايا كيف كيف بار كونفونسيون انترناسيونال إذا باش نحكي على ان ارغومون يلزمني نبدأ بانو فيكتور من الفيكتور هذا اللي هو راقد سي لو فيكتور دو لاكس دي زيكس في البلان نتاعنا دونك ونمشي نبدأ ندور نشوف روحي قداش عملت لونغل هنا هذاك لونغل جلابيل تيتا كان ركزوا معايا مليح كان خذيت لونغل في الدو في الضربه الاولى من الاو للفيكتور هذا او ام ولا او ا هذاك سي لا ميزور برينسيبال دو لونغل اورينتيك اللي قريتوها عندنا في الشابيتر 3 اني لا ميزور برينسيبال هي الضربه الاولانيه هذه اللي هو اون ميزور برينسيبال دان انغل entre toujours entre moins pi et pi قلنا باه هذايا سي لا دي زارغومون نتاعنا علاش نقولوا سي تان ارغومون ما نقولوش لارغومون معرف خاطر فما بلوس كان ارغومون برشا خاطر فما شكون يجي يقول لك ديجا هذا زاد سي لونغل اللي بديت من الاو وصلت حتى الاو ام قداش زايد على التيتا اللي كنا نحكيو عليها الميزور برينسيبال زائد 2 بي كاملين اي سي بور سلا كو توجور كي نحكيو على ان ارغومون نقولو تيتا كونغرو ا ولا لارغومون دو زد الي كونغرو ا تيتا مودولو 2 بي اللي هي بيدها تعرفوها من عمناول سي تيتا بلس 2 ك بي افيك ك سي ان انتي ريلاتيف بك الطريقة هذه كي نتسمى حددت ان سول بوان علاش خاطر ديجا انا سكرت الاحتمالات الكل بالديستانس قلت راهو يبعد الديستانس هذه ولونجل هذا ديستانس ديزون 6 ومشيت هكايا ان انجل بي سور 3 ولا بي سور 6 تو ديبوند لونجل داش مودولو دو بي امنا وي امنه سيل تو بلاي كان الميكرو نتاعك مسكر اعطينا سؤالك بالضبط باهي نعاود لك جو روبرو تصويره مش واضحه قلت امنه عندها Je reprends. شوف كي نجي نقول هذا لو بلان تاعي كومبلكس انت يا امنه مش جاوبني هذا او يو في
هنا ديزون باش نمشي كات لو بوان ام هذا كيل سون سي كوردوني عندك يا امنا نو مش دو دو انا قلت مشيت 1 2 3 4 طلعنا 3 مشينا على الاكس دي زابسيس 4 والاكس دي زوردوني طلعنا 3 مي هادو هما سو سون لي كوردوني كارتيزيان كي نجي نحكي على الكوردوني الثانيين اللي قلنا عليهم سو سون لي كوردوني بولير لو بوين ام قداش يبعد قال لي يلزمني نشوف سيت ديستانس لا قداش او ام اي لونغل اورينتي هذا قداش هذوما هما زوز حاجات اللي يروبيريو لنا بوين لا ديستانس سورا هي لو مودول دو زد كون كالكول بيان سور ا بارتير دو 4 او كاري بلس 3 او كاري اكس او كاري بلس واي كاري قداش باش تعطينا هذه راسين دو 25 اللي هي سي 5 ça fait 5. Et l'angle θ est égal à quoi? يكفي اني نحسب قداش الكوسينوس والسينوس ونجم نطلع θ قداش. Bien sûr qu'il est remarquable. هنا ماشي remarquable باش يكون puisque 3 sur 5 4 sur 5 ما نجمش نطلعو بالضبط. L'essentiel اني نحط في بالي ان نومبر كومبلكس. ليماج نتاعو كي نجي نحب نطلع لها لي كوردوني عندي مش يكون يا اما دي كوردوني كارتيزيان اللي هما مش يعطيوني لا فورم كارتيزيان نومبر كومبلكس x plus y والا لي كوردوني بولير اللي هما مش يعطيونا دو فورم اخرين اللي هما يا اما لا فورم تريجونوميتريك اللي قريتو عام ناول والا لا فورم اكسبونونسييل اللي باش نقراوها السنه باش نركزوا فيها مليح باهي الفورم تريجونوميتريك نفكركم ان سي ار كوس تيتا plus i sinus θ tout en sachant que l'r هي شنية l'r هي le module de z اللي هو قلنا c'est x carré plus y carré et le θ ça représente quoi هو c'est l'angle orienté, voilà, c'est un angle orienté, il est congru à U, OM. Modulo 2π. Qui va se faire l'angle tout simplement, c'est l'argument de Z, c'est celui-là. C'est X. هذه هي الفالور دو x وهذه هي الفالور دو y اللي هي الاردوني سو تريانجل لا يا جماعه سي ان تريانجل ريكتانجل اي دون ان تريانجل ريكتانجل اون سي كو لو كوسينوس تيتا هو سي لادجاسون سور ليبوتينوس لادجاسون تاعنا سي x وليبوتينوس هي ال r اللي هي المودول دو z اي لو سينوس تيتا هو لوبوزي sur l'air. Maintenant, je peux conclure que θ est une valeur, mais les valeurs, les tout dépend des angles qu'on a. Mais, si je suis arrivé à la θ ou l'air, il est demandé de décrire z sous forme trigonométrique, il est facile de faire z directement, il y a le module de ICR, parenthèse, cosinus, l'argument qui est écrit au θ, plus i sinus le même argument. هذه تتسمى la forme trigonométrique d'un nombre complexe. Mais je suppose انكم وصلتوا للفورم تريجونوميتريك في الكلاس ولا يعني في الكلاس قراوكم وصلوكم للارغومون نيس با وي سي بون Mais si je vous donne une petite application,
soit z égale racine de 3 moins i. Et je vous demande de déterminer la forme trigonométrique de ce nombre complexe. Ah ouais, déjà, sous forme algébrique, les coordonnées du point image qui est ZM, je racine de 3 moins 1. Mais qui note le même que la forme trigonométrique, qu'est-ce que vous devez déterminer? Oui, R. Je commence par déterminer R. L'I, c'est le module de Z. Et ça donne racine de 3 au carré plus 1 au carré. Retourne-moi, Hadi. X carré plus Y carré. L'Y, il y a moins 1 au carré. Moins 1 au carré, il y a 1 au carré. Et ça donne 3 plus 1, 4. Madame, je compte 2. Le θ, il y a l'argument. Qui va je faire? À partir de cos et du sin. Le cosinus de ce nombre-là, de θ, là où je suis. Qui veux je faire? Oui, aïe. Enfin, aïe, tu as ça m'a un saut. Aïe. Un micro, là. كاسين خير Oui, مرحبا بك. عايش قلت لك الريال بارتي ريال على الموديل بشكل عام الرسم Exactement دو là. دوا Exactement, racine de 3 sur 2. sur 2 Et le sinus est égal. moins 1 demi. Exactement. Et là, je peux conclure que θ est congru à le cosinus de facteur sur t racine 3 sur 2. Pi sur Inginaire 6. ça fait le pi sur 6, mais chartier racine 3 sur 2. Mais puisque sinus négatif, match le pi sur 6, je dois aller. Moins pi sur 6. Oui, moins pi sur 6, modulo de pi. C'est l'argument. Et finalement, je peux conclure que z, ça s'écrit comme forme trigonométrique, je vois. Toi, les 2 2. fois moins pi sur 6 Mmh. plus i sinus moins pi sur 6. Moins pi sur 6. Oui, très bien. هذه هي الفورم تريغونوميتريك لاش صلحنا نعاود مره اخرى الفورم تريغونوميتريك والفورم كارتيزيان هما سو سون دو فورم اللي جو بو روبيري بهم لو بوين ايماج نتاع زد تو سامبلومون هنا سو نومبر لا وكان نجي نقول لك لو بوين ام كيل سون لي كوردوني بولير نتاعو لي كوردوني بولير هما الار والتيتا اللي هما 2 وشنو اخر et moins pi sur 6. Et donc, ce sont les coordonnées polaires. Mais la forme trigonométrique z c'est égal sin theta plus i cosinus theta. Et il vous demande d'écrire ce z-là sous forme trigonométrique. Est-ce qu'il est sous la forme trigonométrique ou déjà? Oui ou non? Non. Sous L. Sure. Oui, M, سألتني سؤال. قالت علاش حطيت ال1 au carré. هذه هي 1 au carré. Pour la simple raison, et M, كانت تبعتني قبيلي. قلت لك le module de Z, اللي هو بيدو. Au carré, il y a z, z bar. Qui n'a pas z fois z bar, je n'ai pas x carré plus y carré. Ou le module, déjà, où est la racine carrée de x carré plus y carré. Même si tu as moins 1 moins i, le module, je n'ai pas de mettre même je fais le moins, je mets 1 plus 1 au carré. Allez, je vais faire l'as le mahi, je vais moins 1 au carré plus moins 1 au carré. Mais aïe réel au carré, ça va être positif ou négatif, il y a déjà positif. Donc directement, je mets la moins, directement la partie réelle en valeur absolue au carré, plus la partie imaginaire en valeur absolue au carré.
ديريكتومون، ما تخممش في المواب الكل. فما برشا تلام لخاطر كي راهو راسين تروا كاري بلوس موان زان كاري ديجا يحطها موان، راهو مستحيل في الموديول مستحيل تلقى موان جامي. اي لو موديول سي اون ديستانس، ما تنجمش تكون نيجاتيف عادل. وي عادل، اهلا سي سليم. مرحبا الو، بك عادل، اهلا مرحبا بك بك. سي سليم وي بالله، خويا، كنت حكيت ال ثم مشكله في ال بارفوا يجي كيستيون بلاسي لي بوان بار اكزومبل، ناخذ البوان هذيك ام دو بور دوني راسين 3 و موان 1. الاسهل انه ريبريزونطاسيون تصير بالفورم الجيومتريك من انه تصير بالفورم كارتيزيان، خاطر البريسيزيون بتصور راسين 3. وي خويا عادل، وي الله يبارك لك. الاسهل بالنسبه ليهم دونك انه نصوروها بالفورم الجيومتريك. وي جست بيت ربي يبارك فيك، الله يعزك. باهي اخونا عادل زميلنا راهو هنا جوست حاب يعطيكم الاضافه، قال لك واش نستعملوا جينيرالمون لا فورم تريغونوميتريك خلف قال بارفوا لا كونستركسيون بالفورم تريغونوميتريك تكون اسهل بياسر من الفورم الجبريك. جو فو دون ان اكزامبل اللي كان يحكي فيه صاحبنا، قال كي يبدا عندي مثال راسين دو 3 بلس اي، اول اللي كنا نخدموا فيه تو بار اكزامبل هذا كون جو ريبريزونت، نحب نعمل ليماج de ce nombre-là, m. Racine de 3, quand même, mais c'est facile de prendre le c'est plus simple de prendre les coordonnées polaires. Qui fait R, il y a 2. Je construis le cercle de rayon 2. Et il y a le moins pi sur 6, ou le col comme tu le moins pi sur 6. هو لو سينوس نتاعو سي موان زان دومي، نجي لموان زان دومي شطر الريون، وهذا هو لو بوان ام اللي باش نعملو كونستركسيون. اوني داكور ولا؟ مرسي سي عادل على الاضافه، ربي يبارك لك. باهي الميكرو هكا محلول خويا عادل، وقت تحب تتدخل مرحبا بيك. الاولاد نرجعو، كي يعطينا هكا اون فورم كوم سيلا، est-ce que c'est une forme trigonométrique? Oui, Aya. Monsieur? Oui? Mais une forme trigonométrique, parce que l'i, il faut que tu sin. Exactement. Donc, la partie imaginaire, il faut que tu sinus, ou la partie réelle. Qu'est-ce que je dois faire pour que je rende comme forme trigonométrique? خرج اي فاكتور مش نتبعك يا مسيو، نجمو نبدلو السين بالكوس، هي بي شور دو موا تيتا. وي اي تري بيان، هما زوز ايات تو، اما مش نتبعو ايه سالم باش نشوفو بعد اذنكم واش فسخ هذي. ايه قالت نخرجو الاي فاكتور، يلا ايه مل عليها. تولي كوس اكس اي moins i sin x moins i sin theta. Theta. Oui, c'est bien. Ou égal à i. Comme i, puisque i fois i, ça fait moins 1. Avec ce signe moins, toi, les plus. Oui, c'est juste. Et i, facteur de cos moins theta. I, facteur de cos theta. Moins theta. Je suis moins theta. Comment? معناها في وسط الكوز دو موان تيتا هي نفسها كوز تيتا كوز دو موان زالفا. معناها هذه قلت كوز موان تيتا هكايا فوالا بلس اي سين دو موان تيتا. باهي فسر لاصحابك علاش قلت كوز بدلتها كوز موان تيتا. ما خاطر يقعد الكوز كوز تيتا هي الكوز تيتا هي بيدها كوز موان تيتا سي اون فونكسيون بير قلنا هنا. والفونكسيون سينوس هي امبير، الموان هذه سينوس موان تيتا هي بيدها موان سينوس تيتا، بدلت الموان هذه ردتها بلس وردتها سينوس موان تيتا. ايوه وبعد يا اي كلام لحد الان لو موديول كل موديول دو سو نومبر لا اللي هي الغشتال
le module de ce nombre-là, je suis à Tinatra. Le module de i fois le module de cos moins theta plus i sin de moins theta. Ça y est, clem. Le module de هذا c'est 1 cos carré plus sin carré ça fait 1 c'est donc c'est 1 باهي ياسر امبيكابل ايوا بنعمل الارجومون الارجومون دو زد سي كونغرو ا كوا الارجومون دو اي بلس الارجومون تاع الكوس موان تيتا و صحيح كلامك دونك لا ابليكي الارجومون دو زد هو الارجومون الكلكم تعرفوا لي بروبريتي على الارجومون اذا كان ما نسيتوهمش بيان سور كيبدا عندي الارجومون دان برودوي C'est la somme des arguments. C'est l'argument de i plus l'argument d'un nombre complexe lié au cosinus moins θ plus i sinus moins θ. B. L'argument de i est à des pis sur 2. Bien sûr. Impeccable. Plus l'argument d'un nombre complexe lié à θ ou moins θ, bien sûr. Modulo de pi. Oui. Et où ça nous donne pi sur 2, si vous voulez, moins θ. Le mizien yasser, wasletna sahbetkom bi le module est un argument. Et de là, قالت, je peux écrire z sous forme le module nta yali huwa 1 cos pi sur 2 moins θ plus i sinus pi sur 2 moins θ. مي اي عرفتها وين يوذنك وين يوذنك قالوا هيا وعمل وصل عمل دوره كامله باش يوصل لها وي ان فيت وكان جيت تتفكر اللي قريتوه مع مناو انه كوسينوس بي سور 2 موان تيتا وسينوس بي سور 2 موان تيتا هما كوسينوس دو لا سا سورا لو سينوس دو لاتر وسين دو لا ايغال كوس دو لاتر Donc, pi sur 2 moins θ ou θ sont deux angles complémentaires. Si on a deux angles complémentaires, cos de l'un égale sinus de l'autre. Donc, toi, li, elle, le film, elle colle, tu te dis, elle est à mal. Mal, elle nous a mis à filmer. D'accord, merci. Donc, elle a dit, elle a dit, je crois, oui. Elle a mis à l'aide directement. Je peux remplacer θ par pi sur 2 moins θ. Et le kif kif cos hna theta, toi les sinus pi sur 2 moins theta, ou nous les rejette les formes trigonométriques d'un nombre complet. En fait, même la méthode, amchin khaliha lak sahiha, mchit biha, mais twila chwaya kaho. Quand je vous demande de même z, huwa cos theta moins i sinus theta, ou raghmen li lkalam hada jawbet ali qbil chwaya ay. Et je vous demande de l'écrire sous forme trigonométrique. Yann. Nour, عندك شي مات باش تعاوننا. Nour. Monsieur, là, je m'en prends au cos θ plus i sinus pi plus θ. Oui. A y a milet, rad cos θ plus i sinus, je connais. Pi plus θ. Pi plus θ. Allez, je vais te dire. Le moins θ ou le pi. Maintenant. Et là, il y a le moins ou le pi. C'est vrai, clair. Donc, quoi est sous forme trigonométrique, quoi là? Oui. Qui fait chier, très facile. Non, je n'ai pas l'argument. Mais il y a une forme trigonométrique, là, mais il y a une 9, c'est θ. Alors, il y a une θ ou l'autre pi plus θ, donc ce n'est pas la forme trigonométrique. Regarde, il y a une petite chose qui est là. Ou l'autre. Allez, salam, Zama. Salam, oui. Nourhan. Oui, Ham, Dawit, Chejou, Dawit, Sherko. نورهان
يا نورهان الميكرو متاعك ما مش سينوس دو تيتا هي موان هي ال هي لحظة الكوس دو موان تيتا هي الكوس دو تيتا Oui, c'est ce qu'on a dit tout à l'heure. C'est une fonction paire. Donc, cos θ, je peux la remplacer par cosinus moins θ. Et le sinus moins θ ou moins sinus θ, donc moins sinus θ, najemro de plus i sinus moins θ. Et de là, on s'enna, on la forme trigonométrique de ce nombre-là. Et donc, maintenant, les propriétés à l'argument, on a racheté de fakrouhum le kollu à l'alla. اللي هما زاد ينجموا يعاونونا ياسر في هذوما في لي فورم وبعد مش سهل الشيء اللي تو نحكيو فيه هذا بالفورم اكسبونونسيال لا فورم اكسبونونسيال ان فيت مش سهل ياسر الخدمه بعد جوست جو فو رابيل لي بروبريتي على الارغومون الارغومون دو برودوي قلنا دو نمبر كومبلكس زاد زاد بريم الارغومون نتاعهم c'est égal à l'argument de z plus l'argument de z prime modulo de pi. Mais سؤال ليكم وهنا باش ما تغلطوش فين الغلط اللي نجم يصير عند quelques élèves l'argument du produit هو la somme des arguments. فمن بعض الأحيان التلميذ يجي يقول l'argument de la somme z plus z prime يجي يحطها هو c'est le produit des arguments ولا l'argument du produit. C'est pas vrai, là. هذه صحيحة هذه غلطة راهي. ماذا بيا نفهموا علاش. L'argument du produit, c'est la somme des arguments. هو شنو l'argument يا جماعة؟ يا أي عندك ما تجاوب ولا نسيت يدك مهزوزة. C'est quoi un argument؟ وي أي. نورهان كيف كيف نجم تجاوب هكا الميكرو محلول وي اي سالم هو المزور دو لانجل اورينتي اكزاكتومون سي لا مزور دو لانجل اورينتي سي لا مزور دو لانجل اورينتي منين لوين منين تبدا مش بار اكزامبل إذا حكيت على الأرغومون ما فهمش بار إكزامبل من الـ U صحيت هذا اللي نحبكم تشدوه في مخاخكم لا مزور دو لونجل أورينتي اللي تبدا منين من الـ U ما تنجمش تبدا من بلاصة أخرى مش تبدا ديما لو فيكتور الأولاني دو ديبار سي لو فيكتور U إي لو فيكتور داريفي هو لو فيكتور أو إيماج دو زيت إذا حكيت بيان سور على الأرغومون دو زيت أوني داكور دونك كي نجي نحكي على الأرغومون دو لا سام C'est l'argument de z plus z'. Hé, z plus z', c'est un nombre complexe. Donc, je vais vous un angle. Elle, bien sûr, tout dépend de la somme de ces deux nombres complexes. Je vais vous donner 10 ans, je vais z seconde. Je vais vous donner u o m seconde, tout simplement. Par contre, qui est là, L'argument de z plus l'argument de z prime, c'est u au m plus u au m prime. Ou هنا شال مش يخدم. شنو اللي؟ Bien sûr, نستعمل la relation de شال. اللي هي نجم bien sûr رد هذه moins au m prime. وإلا عمش نوضح لكم فين شال خاصة مش نستعملوها. في l'argument de z sur z prime. وهذه Z la fixe d'un vecteur, c'est comme choix Rani Belahdeth, est une comme propriété et vous allez comprendre convenablement. Allez, heavy medjish l'axe qui n'a que l'argument de Z sur Z prime. Je connais Fakarnifi, c'est égal à quoi? Argument de Z moins argument de Z prime. Exactement, c'est l'argument de Z moins l'argument de Z prime modulo de pi. Qui n'a que l'argument de z à la puissance n, n'est-ce pas? Argument de z fois n. Si tu veux, n fois l'argument de z
مودولو دو بي. هذا ديجا انتم كيف تجيو تقارنوا ما بين هذه وهذه تلقاهم هذا سيتان كاف بارتيكولي من هذا بور لا سامبل ريزون كون جو دي زد بريم هي بيدها زد شو اللي عندي ارغومون دو زد فوا زد اللي هو زد او كاري ايغال لارغومون دو زد بلس لارغومون دو زد اللي هي دو فوا لارغومون دو زد بي. كي ناخذ لارغومون دو الفا fois z. C'est congru à quoi? Il y a l'argument de z si alpha supérieur à pi supérieur à 0. Très bien. C'est congru à l'argument de z modulo de pi, bien sûr, dans le cas où alpha est positif et quand il est alpha négatif. Il y a pi, pi plus l'argument de z. Très très bien. Plus l'argument de z modulo 2π. B. Et donc, maintenant, les propriétés qui ont l'argument. Et qui ont l'argument, une chose autre que je vous ai dit, c'est l'idée. Qui est une chose qui a, disons, l'angle orienté UV. Et qui a l'argument. Et qui a l'écrit sous forme d'argument. شكون يقول لي كيفاش يتكتب لونغل هذايا كي نحب نردو بالارغومون tout en sachant que u et v sont deux vecteurs non nuls c'est un angle orienté وكل انجل اورينتي نجم نكتبو sous forme d'argument اذا كان باش يكون عنده bien sûr la fixe affix u مثال z u هو la fixe نتاع الفيكتور u و z v هو la fixe du vecteur v. Quand je veux écrire un tel angle orienté sous forme d'argument, je vais rajouter le U, le U ou le V. Je vais mettre V et W. Donc, je vais rajouter le U. Elle est le vecteur d'origine. C'est V, U, plus U, W. N'est-ce pas? أعطوا تفهموا علاش حكيت في الجو هذا هذا عملناه ولقيناه سيد دابريشال هذا يا جماعة سي با ان ارغومون مادام فيه الاو ينجم نعتبره ارغومون مي هو سي موان او في بلس او دبل في مودولو دو بي اللي باش يعطينا هذا سي موان الارغومون دو زد ديزون في بلس l'argument de z w modulo de pi. Rekzoumaï mlih, on a déjà une propriété هذه l'argument de z sur z prime ou l'argument de z moins l'argument de z prime. On a déjà l'argument de z moins l'argument de z prime. Je peux donc l'appliquer. هذه مش عطينه هي l'argument de z w sur Z V. Elle est encore en arcio fait ça. Où est le petit gibben? Je m'a l'idée m'ta anno l'angle AB disant CD qui n'a pas un vecteur formé par un bipoint AB ou CD. Et en fait, c'est l'argument de Z CD sur Z AB. Et الكلكم تعرضتوا على مودولو دو بي بيان سور تعرضتوا في الكلاس انه لا فيكس دان فيكتور هو زد دي موان زد سي سور زد بي موان زد ا مودولو دو بي هذه سيل فو بلي كيف كيف ردوا بالكم لا تنساوها خاطر وزالي فوار قداش باش يصلح لنا بعد Mais les remarques qui sont min jiddan باش ناخذوهم زاد من هنا من هال اللي كنا نحكيو فيه هذا هنا كيف نحكيو على دو فيكتور U
نبعدوا على الـ U ديزان AB et CD collinéaires. Si et seulement si, شنو deux vecteurs collinéaires ont la même direction, et il y a deux vecteurs ont la même direction, ils ne sont pas de même sens, qu'ils ne sont pas de sens contraire. S'ils sont de même sens, et je m'en rends l'angle orienté, il est congru à 0 modulo 2π. Ou il y a de sens contraire, il est congru à π modulo 2π. Mais il y a l'argument A, B et C, D sont collinéaires, si et seulement si, l'argument m'tahem, qu'on a 0 et pi. Yani, Z, A, B sur Z, C, D, ou elle est l'axe, bien sûr, mais je m'occupe que l'on a le quotient A, B sur C, D, ou la C, D sur A, B, la fixe, bien sûr, il appartient à R. Allez, appartient à R. Ahna, qu'on a, m'adabhum, il y a même deux mêmes sens ou le sens contraire. L'angle qui est zéro. Yani, qui nous ne place un point où on dit que l'argument est zéro. Fin chikoun. Ça sera un point sur cette demi-droite. Qui nous dit que l'argument est pi. Yani, les deux vecteurs sont collinéaires mais de sens contraire. Qui fait que qu'adèche l'angle chikoun c'est pi. Donc, je vais le point là. Et ainsi, voilà, Andy, il est toujours sur l'axe des réels. Et c'est pour cela que qu'on a la fixe de AB sur la fixe de CD un réel alors les deux vecteurs sont collinéaires kif kif et j'aimerais bien l'île est à ou d'alhujet et d'homme et talalihum bachir s'chou kif kif AB orthogonal à CD. Cela, si et seulement si, ZAB sur ZCD appartient à IR. Je vous explique. Un vecteur comme celui-là, il est orthogonal à head. B, je vais l'appeler AB. Disons CD. Ces deux vecteurs-là, l'angle, l'argument, me vient de m'chnoir. Kinjin, le vecteur, un argument qui est égal moins pi sur 2 modulo de pi. Mais qui est le vecteur, l'axe, fait sens avec CD. Donc l'angle, je suis allé. C'est pi sur 2. Yani, hne, ben, si on a deux vecteurs orthogonaux, ils ont l'angle orienté, me vient de il y a pi sur 2, il y a moins pi sur 2, modulo 2 pi. Yani, c'est pi sur 2, modulo pi, on coule. Hna, dans le cas là, c'est que nous sommes orthogonaux, un angle pi sur 2, yani, nous avons tout le nombre complexe, mais sur l'axe des imaginaires. Elle est imaginaire pur, je suis allé. Et c'est pour cela que si je calcule le quotient de ZAB sur ZCD, ou l'axe, bien sûr, nous avons imaginaire pur, je peux conclure que mes deux vecteurs sont orthogonaux. هنا حويجه اخرى اللي هي زاده elle est très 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 importante. S'il vous demande de montrer que ABC est un triangle rectangle et isocèle en même temps en A, qu'est-ce que vous devez montrer? Finafs le waqt, rectangle ou isocèle en A. Ach n'amel? Chkoun y'aoun n'aï? Distance, mais bien l'AB ou l'AC. Chkoun t'allou l'AB ou l'isocèle. Je dois calculer AB, AC. La distance AB, ils me bayin ha'en a égal à AC. Oui? شنو اخر يا اي و باش نبين اللي هو ريكتانجل نحط يا اما لحظه ابي
management باين نشوفوا الارغومون تاع لا زد افي نلقاها في شو دو لازم L'argument ريكتونغ de Z à B, هكا. En fait, هم مش نصور لك تريانجل باش يوضح لك هيا. هذا A, B, C. نحبوه إيزوسيل ريكتونغل أون A. أنت قلت la distance هذه تساوي هذه. C'est tout à fait juste, bien sûr. شنو آخر؟ مازال l'angle لازم يكون un angle droit. صحيح ولا؟ Pour dire que le triangle est rectangle. L'argument de L appuie sur 2. عاود l'argument de شكون؟ A. L'argument de ZA, حبيت تقول. A. Égal appuie sur 2. Appuie sur 2. L'argument de ZA, s'il te plaît. Hena, هذا 10 ans. هذا O. U, V. S'il te plaît, انت يا ان حبك باش تصلح الفكره نتاعك. كي تحكي على الارغومون دو زد ا كي نقول لك شنو هو الارغومون جرافيكمون او جيومتريكمون سي كوا لونغل لونغل منين لوين من الاو للاو ا اش دخلوا في التريانجل عندوش يدخل في التريانجل لا لا Donc, logiquement, pour prouver que le triangle est rectangle, شنو هو l'angle اللي لازم نخدم عليه؟ L'angle AB, AC, صحيح ولا؟ أيه معايا ولا؟ أيه. لازم تبين AB AC congru à pi sur 2 ولا moins pi sur 2, tout dépend. باهي. هذا AB AC. تو كنا نبينوا فيه اللي قلت لك ردوا بالكم الديمونستراسيون اللي عملتها هذه. للغرض هذاك دونك AB AC هو شنو سي لارغومون دو شكون دو زد سي دي سور AB معناها ديما زد الفيكتور الثاني الا فوالا دونك سي لارغومون زد AC سور زد AB باهي ولا علاش جا منين جات هذه ليدي من انه دابري شال AB AC هو AB U بلس U AC وكي نطبقوا القاعدة متاع الارغومون الارغومون دو زد ا بي موان الارغومون دو زد ا سي هي تولي لو كوسيون الارغومون متاع الكوسيون باه دونك اللي حكيته قبيلي رد بالك منه رد بالك تحصل فيه حاجته بالتريانجل ريكتانجل فو دوفي يا اما فو بروفي كو ا بي اورتوغونال ا سي بثلاثة طرق نجمو نخدموها ديزون الطرق اللي تعرفوهم انتم انه هالفيكتور هذايا تحسبوا ديستانس بلوتو تحسبوا ديستانس نورم نتاع الفيكتور ا بي نورم دو ا سي اللي هي لا ديستانس ا سي اي لا نورم دو بي سي بيتاغور لا ريسيبروك دو بيتاغور تعطيك انه ستان تريانجل ريكتانجل هذه الطريقه الاولى الطريقه الثانيه نخدموها بالبرودوي سكالير لو فيكتور ا بي نطلعوا لي كومبوزونط نتاعو بويسكو نعرفوا لو بوين ا كيل سون سي كوردوني لو بوين بي كيف كيف نولي نطلع لو فيكتور ا بي dans le plan complexe, quelles sont les composantes tau, le vecteur AC kif kif les composantes tau, nam le produit scalaire, nel kasfer, donc je peux dire que les vecteurs sont orthogonaux. Ou, tariqa thalitha li hiya tau ta'allamnaha, qulna yakfi anni, je prouve que ZAB sur ZAC est imaginaire pur. Idha kan bayant AB, la fixe nta' l'AB, sur ZAC appartient à IR, je peux conclure que AB orthogonal à AC. Et bien maintenant, AB orthogonal à AC ou AB tout ça, AC, alors le triangle est rectangle. Mouafkini, voilà. Et surtout, on dit. Oui, c'est bon. Mais, on a une bonne هنا في الحالة هذه عندنا قصة عربي شنو هي القصة هل اللي حكيناهم هذوما نجم نلخصهم في ضربة برك نضرب عصفورين بحجرة كيفاش je peux montrer que z ab sur z ac égale i
او موان اي. بيان سور زد ا بي سور زد ا سي كنا نجم نعاودها سيت ايغال ا موان اي. دونك دو لا ديريكتومون جو كونكلو كو او بلوتو ا بي سي اي ايزوسيل ريكتانجل اون ا. كون يقول لي عليه نحبكم وحدكم تحاولوا تستنبطوا هالكلام هذا علاش انا مش نعاونكم. زد ا بي سور زد ا سي لقيناه اي معناه الي ايماجينير بور هكا ولا او موان اي سي نفس الشيء. معناه في الحالتين جو سوي سور ا بارتير من هذه اللي كنا نحكيو فيها هذه انهم لي دو فيكتور ا بي اي ا سي سون اورتوغونو. اما علاش بهذه نجم زاد نستنتج انه الي ايزوسيل او ميم طون. مالك او ملاك حليت لك الميكرو. السلام عليكم سي مرحبا بسي مالك. مالك اي هي مالك مالك زاد مالك مالك مرتين مرحبا علاش مرحبا بك عايش خاطر مسيو الموديل دو اي ا اكزاكتومون نابليك الموديل اتقال ا امبيكابل. دونك صاحبكم قال خلف انه مش يعطينا الاورتوغوناليتي هذه يزيد هل يوصل له هذا يقول لنا انه زد ا بي او موديل سور زد ا سي سي ايغال لو موديل دو اي اللي هو قداش موديل اي سي ا كيف كيف لو موديل دو موا اي سي ايغال ا. مالك عندك شويه بارازيت في الميكرو باهي. هذا هو الموديل دو زد ا بي هو سي لا ديستانس ا بي اي زد ا سي كيف كيف لا ديستانس ا سي. وصلت فينالمون بهاللي وصلنا له هذا انه ا بي سور ا سي ايغال 1 سلا فا نو دوني ا بي بيان سور ايغال ا سي. اي من هنا قلت لكم ولينا ضربنا عصفورين بحجره بينا دون بار كو لي فيكتور سون اورتوغونو اي كو لي ديستانس سون ايغال ا بي ايغال ا سي بي. بالله حاولوا ما تنساوهاش راهو مام حتى اللي يخدم بطريقه اخرى صحيح بيان سور مي فما فرق ما بين واحد كاستيون يجاوب عليها في زوز دقائق واحد يقعد يخدم في درجين باش يجاوب على الكاستيون. ان تريانجل اذا طلب ريكتانجل ايزوسيل فو دوفي مونتري كو لو كوسيون زد ا بي سور زد ا سي يا اما اي والا موان اي توكور. اذا وصلت بينتها tu peux directement conclure que le triangle isocèle est rectangle. Eh? من هنا نحب نأكد زاد على غلط راوها في لي كوبي. مهمش نكتب هنا. احنا قلنا زاد d'un vecteur formé par un bipoint ZAB. C'est égal à ZB moins ZA. L'erreur fatale, elle dit, mais Sophie Atlemv, il faut que le vecteur AB ou ZB moins ZA. Il dit, Rahi, Kektiba Ral, Tamia Filmia. Omro, un vecteur, il est égal à un fixe. Rodoubelk. La distance AB, c'est la fixe, c'est le module de la fixe AB. Elle est ici, c'est le module de ZV moins ZA. Trop de belles, nous avons AB un vecteur. Et on va essayer de corriger l'exercice. Je vais commencer par l'exercice numéro 1. ب
بعد إذنكم لحظة مش نجبي لكم الاكزرسيس باش تقاو قدامكم. به نرجو قالنا لو بلان كومبلكس بي اي موني دي روبير اوتونورمي او يو في دونك هو ديجا كي قال لو بلان كومبلكس لازم تعرفوا انه اي موني دي روبير اوتونورمي انوت ا اي بي لي بوين دو فيكس ريسبكتيف اي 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 راسين دو 3. Donc, on va prendre l'exercice 1. Z du point A se met à I et Z du point B ou I racine de 3. Il a donc donné une fonction là, soit F, la fonction qui va du plan privé du point A vers le plan P, et qui a tout point M d'affix Z associé à un point M' d'affix Z', tel que Z', donc il y a la relation entre Z et Z', il y a Z moins I sur Z moins I racine de 3. Oui. Et si 2B est bête, l'autre est dit, je suis à 0 fait dénominateur. Une fois comme ça, fait une application, voilà une fonction, ou à quoi soit f la fonction. Qu'est-ce qu'une fonction? Je connais une fois. Eh, tu te fais carré? Hésite, tu quoi la qu'il a d'un assiette, tu m'as souci. حتى سالم إذا عندك ريبونس مسالش يا سالم. مالك كيس كون فونكسيون يا مالك؟ تو هنا قال لي سوا لا فونكسيون اف دو بلان بريفي دو بوان بي فير لو بلان بي البلان كومبلكس بيان سور كي تو بوان ام دافيكس زد اسوسي ان بوان ام بريم دافيكس زد بريم. Oui, Melk. Qu'est-ce qui fonctionne, Melk? Je vais l'ajouter à l'image, je vais l'ajouter. Là, je vais vous dire que je vais l'ajouter. Je vais vous demander une question. Qu'est-ce qu'une fonction? Parce que c'est l'application de... En fait, c'est l'algèbre basée sur cette définition. Il y a une définition qui est en train de se faire. Je ne vais pas le faire. في خدمتكم خاصة في لي فونكسيون اللي جايين بيجيكتيف. كيس كون فونكسيون؟ باه نقول لكم على الديفينيسيون. نتصوركم تعرفوها كأي سؤال خاطر أي تلميذ تسأل كيس كون فونكسيون نقول لك اف. اون فونكسيون سي اون رولاسيون انتر دو انسومبل
tel que chaque antécédent, elle est l'élément de l'ensemble de départ, andou une au plus une image dans l'ensemble d'arrivée. Donc, c'est une relation entre deux ensembles, tel que chaque élément de l'ensemble départ qui s'appelle antécédent et au plus, andou au plus une image dans l'ensemble d'arrivée. Je m'en ai le clé, mais yani, il est qu'un jit, la wust, mithel, je n'ai qu'un petit exemple, t'es fait m'oublier. F de x égale 2x plus 3, c'est la fonction affine ou la fonction crinaire, ou l'application. Elle, qui est colloque f de 0, c'est égal à quoi? Vous dites directement c'est 3. N'ajem chinou qu'a une image autre que 3 de 0. Bien sûr que non. Donc, ma seule image, c'est 3. Elle dit ça, une fonction qui j'ai dit que l'expression de la fonction 1 sur x. Elle dit kif, f de 1, c'est égal à 1 sur 1, il y a 1. F de 2, il y a 1,5. Mais qui dit que f de 0, un douche image par une telle fonction. Bien sûr que non. Khatr 1 sur 0, c'est impossible. Donc, madame, un douche image, tu auras une fonction ou là? Melk. Melk, c'est ma fonction ou là? Oui, Melk. C'est ma fonction. Oui, bien sûr, c'est une fonction. Allez, je compte comme la définition. Tout antécédent admet au plus. Au plus, je m'en ai. Acteur chez image. Il aime maintenant si qu'on a une image ou elle a une douche. Il n'a jamais qu'on a une image. C'est le cas, n'est-ce pas, la fonction qui a comme expression un suffixe. Et c'est pour cela que toute fonction, généralement, je la note à Kayamifel. Il est qu'un nerf dans R. De R vers R qui a X associé. Et à Kayamifel 1 sur X. Je m'en ai. L'ensemble de départ. يزمك تبدلنا الميكرو نتاعك مالك المره الجايه خاطر عندك فيه بارازيت يخروش l'ensemble de départ c'est r l'ensemble dérivé c'est r tout réel x il a comme image 1 sur x la forme نتاع les images هما 1 sur x هنا هذه ça représente une fonction ça c'est sûr نحب نحي اك 0 هذاك اش تولي اسم هذه معناها le seul réel qui n'admet pas d'image نحيتم الانسامب ديبار لا فونكسيون هذه نولي نجم نسميها اون ابليكاسيون دو سو كالا لابليكاسيون هي توت انتسيدون عنده نيسيسيرمون اون ايماج مي نجمش يكون ما عندوش ايماج دونك اذا كان نحيت لو ريال امبوسيبل في الفونكسيون نولي تو ريال في الانسامب ديال اون ابليكاسيون في الكام تاعنا شوف الابليكاسيون اللي قال عليها او لا فونكسيون اللي حكى عليها قال اف تمشي من البلان كومبلكس البلان المستوي بريفي دو بوين بي فير لو بلان كومبلكس اي كي ا تو بوين ام دافيكس زد اسوسي ان بوين ام بريم مي كي دافيكس زد بريم ريتو احنا قلنا فونكسيون هي علاقه العلاقة هذه ما بينات le point M ou le M', elle est représentée à partir de quoi? De leurs affixes. Donc العلاقة اللي موجودة ما بين le M ou le M' تظهر في الافيكس متاعهم اللي هو هذا. قالك الافيكس متاع le point M' يساوي الافيكس متاع le point M إلا I sur l'affixe du point M moins I racine de 3. وعلاش قلنا je dois priver le plan متاعي من le point B خاطر quand je remplace z par zb تولي عندي i racine 3 moins i racine 3 c'est 0 في الدينوميناتور ce qui est impossible donc هنا يا جماعه j'efface هذه قال لي dans cette question on va prendre z égal à 1 et z prime le nombre complexe qui lui correspond معناها son image il va correspondre à l'image de Zm lié à 1. Donnez la forme algébrique de Z'. C'est très simple. Z', je dois remplacer Z par 1. 1 moins i sur 1 moins i racine de 3. Vous devez bien sûr multiplier par le conjugué
de conjuguer de شكون le numérateur ou le dénominateur le nombre complexe il est fait numérateur ou il est fait dénominateur oui hey. Le z de moins est racine de 3. Exactement. Donc, je dois multiplier par 1 plus i racine de 3, numérateur ou dénominateur. Malal, mais je m'en fais la calculatrice. Je vais vous faire la calculatrice. Je vais vous dire directement la forme algébrique. Et, maqboula, en cas où je vais donner, donner la forme algébrique directement. Voilà. Écrire le nombre complexe sous la forme cartésienne. Démonstration, vous pouvez l'écrire directement. Ou la calculatrice, il faut que vous sachiez ce que vous faites. Si vous ne savez pas ce que vous faites, vous allez faire. Si vous ne savez pas ce que vous faites, vous allez faire. Donc, vous savez ce que vous faites, calculatrice. C'est bien. Si je multiplie par le conjugué, ça nous donne 1. Z prime, mishkoun 1 plus racine de 3, c'est la partie réelle. Et la partie imaginaire, il y a moins 1 plus i, facteur de moins 1, plus racine de 3 sur. Je me suis dit qu'on a fait le dénominateur, je connais quoi. Oui, oui. Je suis qu'on en a 4, il y a 1 au carré plus 3 oui, au carré. Exactement. Racine de 3 au carré. 1 au carré plus racine de 3 au carré. Très bien. Donc, là, je qu'on a directement on fait la valeur positive de la partie réelle plus partie imaginaire, mais tu fais le clic sur 4. Oui, il y a déjà z' que tu as sous la forme algébrique. Maintenant, 1 plus racine de 3 sur 4, c'est la partie réelle plus i. Moins 1 plus racine de 3 sur 4, c'est-à-dire la partie imaginaire. J'encadre ce résultat. Donner la forme trigonométrique de Z'. Quand il demande la forme trigonométrique de ce nombre-là, bien sûr, à partir de Z égale à 1, je dois écrire maintenant le numérateur on a c'est la question petit v on a déjà z prime ou qu'on a 1 moins i sur 1 moins i racine de 3 qu'est ce que je dois faire ya chabab exactement le a moins i je n'ai que vous avez sous forme ZM moins ZA, قلت لا رد بالك ZM عوضها هو ديجا قال سي 1 1 moins I فهمت معناها ماكش تخدم في الكا جينيرال ZM moins ZI سي 1 moins I sur 1 moins I racine de 3 tu dois écrire 1 moins I sous forme trigonométrique n'est-ce pas نجي لهنا نقول 1 moins I هذا كي نجي نحسب له المودول نتاعو قداش في نلقاه c'est racine de 2. Et un argument, cos theta, ou 1 sur racine de 2, elle est où racine de 2 sur 2. Et le sinus theta, c'est moins 1 sur racine de 2, elle est où moins racine de 2 sur 2. Et bien, chatine, theta, congru à quoi? Sinus négatif. Mané, theta, m'chkoun? Moins pi sur 4. Moins pi sur 4, modulo de pi. هذا تو التلميذ اللي فايق وفاهم فاش قاعد يعمل ينجم من غير ما يتعب روحه في هالشيء هذا امام لا كالكولاتريس زاد اللي هي تعطيكم زاد الارغومون ينجم ما يتلفتلهاش علاش خاطر ا مو اي وكان نجي نبلاسيه في الروبير نتاعي باش نمشي ا ونهبط بي باش نلقى روح عملت ان كاري كيف ما تلاحظوا هكايا اللي دو كوتي ا لو مودول اذا كان كاري دو كوتي ا الدياغونال نتاعو قداش il y a mis racine de 2 et l'argument qui est bat le u qu'adesh amant l'angle c'est moins pi sur 4 maintenant en fait ce nombre là 1 moins i
il s'écrit comme racine de 2 cos moins pi sur 4 plus i sinus moins pi sur 4. Ben voilà, elle est un باش نسهل عليكم شويه اللعبه باش نكتبوا سو فورم هكا الار و تيتا شكون هي الار راسين دو 2 و تيتا شكون هي موان بي سور 4 باهي جو في باسي لهذا تويك فو فات اكزاكتومون لا ميم شوز لو 1 موان اي راسين دو 3 نورمالمون سون مودول سي ايغال ا كوا C'est racine de 3 au carré plus 1 au carré, il y a racine de 4, c'est 2. Et le cosinus, m'taou, m'chikoun, 1 sur 2, elle est 1 demi. Et le sinus, moins racine de 3 sur 2. Yani, kinjinektb ce nombre-là sous forme polaire, les coordonnées polaires, m'taou, m'chikoun, c'est 2. Ou l'okhram, moins pi sur 3. Moins pi sur 3. Mais, تو نحب نشوف لو رابور نتاعنا يا جماعه مع العلم اني لو رابور دي مودول ما يتبدلش معناها كي نجي هنا رابيل وهذايا مالوروزمون لا فورم بولير كنا قبل كانوا يقريوهولنا كفورم تو ما عادش يعطيكم الفورم بولير اون فيت خاطر مش تقراو الفورم اكسبونونسييل تسهل عليكم اللعبه من غير ما تسحقش لي فورم بولير مي كمان انا باش نقول لكم عليهم بور المومون ينفعوكم شويه كي يبدا عندي ار و تيتا زد سي فورم بولير هما ار تيتا زد بريم ار بريم تيتا بريم قلنا ار زد فوا زد بريم هي R فو R بريم تيتا بلس تيتا بريم يعني المودول فو المودول اي لا سام دي زارغومون بويسكو قلنا احنا قبيلي لارغومون دو برودوي سي لا سام دي زارغومون كي يبدا عندي زد على بويسونس ان هي R على بويسونس ان اي ان فو تيتا لارغومون كي يبدا عندي زد سور زد بريم اللي انا حاجتي بها تويك هي R سور R بريم تيتا موا تيتا بريم Mais qui est dans alpha fois z, on a fait deux cas. Il y a même si on a r ou theta, il y a bien sûr r, je vais faire l'alpha, on a alpha fois alpha r ou theta, il y a si alpha est positif. Et la valeur absolue de alpha fois r ou pi plus theta, sinon, si alpha est négatif. هذوما تو من هنا احنا وصلنا انه لو نومبر كومبلكس نتاعنا زد بريم اللي هو 1 موان اي سور 1 موان اي راسين دو 3 سو فورم بولير قلنا سي راسين دو 2 موان بي سور 6 نيس با بي سور 4 وي اي لوتا سي راسين سي با راسين سي 2 moins pi sur 6, sur 3, oui. Donc, si j'applique la formule dans le rapport des deux nombres complexes, c'est racine de 2 sur 2, c'est le module, c'est sur c'est, et moins pi sur 4, moins moins, c'est plus pi sur 3. Cela nous donne racine de 2 sur 2, c'est le module de z', c'est là où j'allais, moins pi sur 4, il y a moins 3 pi sur 12, plus 4 pi sur 12, ça fait pi sur 12. De là, je peux conclure que mon nombre complexe z, il s'écrit comme racine de 2 sur 2, cos pi sur 12, plus i, sinus pi sur 12, n'oublions pas bien sûr la parenthèse. Et c'est la forme trigonométrique de z'. باهي سا شكون عنده حاجه اللي ما فهمهاش قبل ان تعداو الكيسيون اللي بعدها الى دوموندي في الكيسيون الاولى دو ديتيرميني لا فورم الجبريك ساهل ياسر خدمناها قلنا ضربنا في الكونجوغي مي لا فورم تريغونوميتريك كتبنا كل نومبر سو فورم
تريجونوميتريك وقلنا المطلوب مني في الفورم تريجونوميتريك هو لو موديول اي ان ارغومون دو شاكا يا اما بعد لا تكتب سو فورم تريجونوميتريك tu appliques l'argument sur l'argument هو c'est la différence des deux arguments والا حتى ميم لي فورم هكايا بولير يوضحوا لك ليدي كونفينابلمون لو موديول سور لو موديول اي الارغومون هذا مو الارغومون هذا تلقى لو نومبر كومبلكس نتاعك سو فورم تريجونوميتريك بيسكو طلعنا له الار قداش والارغومون قداش باهي تو في كيسيون اللي بعدها الى دوموندي دو ديدوير كوس بي سور 12 اي سينوس بي سور 12 لا ديدوكسيون مش كون ا بارتير بيان سور باللي دو فورم اللي عندي الفورم الاولى اللي لقيناها فورم الجبريك واحنا قلنا في الفورم الجبريك ها هي ا بلس راسين دو 3 سور 4 و موان 1 بلس راسين 3 سور 4 دونك جو في ريبروندر 1 بلس راسين دو 3 سور 4 بلس اي بلس راسين دو 3 سور 4 هذه سي لا فورم الجبريك ولا فورم تريجونوميتريك سي سيلا هذه احنا نعرفوا انه دو نومبر كومبلكس سون تيغو سي و سولمون سي لا بارتي ريال دو لان ايغال بارتي ريال دو لوتر اي لا بارتي ايماجينير دو لان ايغال لا بارتي ايماجينير دو لوتر نجي لهنا نقول بار ايدنتيفيكاسيون اونتر لي دو فورم اون ا بيان racine de 2 sur 2 cosinus pi sur 12 égale 1 plus racine de 3 sur 4 et kif kif racine de 2 sur 2 sinus pi sur 12 égale moins 1 plus racine de 3 sur 4 من هنا bien sûr on a les نجم طلع le cosinus et le sinus اللي طلبهم مني cos pi sur 12 égale bien sûr je peux simplifier par 2. Toi, il y a 1 plus racine 3 sur 2 racine de 2. Il vaut mieux que je racine de 2 fait dénominateur. Je vais faire racine de 2. Je vais faire c'est racine de 2 plus racine de 6 sur 4. Je vais faire comme qui fait. 1 plus racine de 3 sur 4. Je vais faire racine de 2 sur 2. Je vais faire 1 plus racine de 3 sur 4 fois 2 sur racine de 2. Je peux bien sûr simplifier par 2 ou 2, 3 dit 2 racine de 2, et je multiplie par racine de 2 le fauteuil l'autre. Elle dit, elle dit 2 fois 2, elle dit, c'est 4. Ou 2, elle dit, une charte à l'aide de ma zos. Je t'ai une racine de 2, plus racine de 2 fois racine de 3, elle est racine de 6 sur 4. Elle est le cosinus pi sur 12. Le sinus pi sur 12, ça donne la même chose, c'est moins racine de 2. Plus racine de 6 sur 4. On s'en a bien sûr les formes et les formes. Juste une petite indication ou la remarque. Parfois, tu as une forme trigonométrique. Tu as le cosinus ou le sinus, mais tu as besoin de déterminer cos pi sur 12. Tu as besoin de déterminer cosinus pi moins pi sur 12 ou sinus moins pi sur 12. هنا رد بالك اذا كانك ثابت من خدمتك بيسير رد بالك لا تشك في روحك تقول لا ندورني غلط ما لقيتش لي زونغل اللي حشنا بهم ان فيت يلزمك ما تنساش انه كوس بي سور موان بي سور 12 هو بيدو كوس بي سور 12 اي لو سينوس موان بي سور 12 هو موان سينوس بي سور 12 ينجم زاد يعطيك كل سوبليمونتير ولا كومبليمونتير انت تلقاك لقيت البي سور 12 هو تلقى طالب منك لونغل ديزون بي موان بي سور 12 اللي هو 11 بي سور 12 نجم يطلب منك 11 بي سور 12 والا بي سور 2 بلس بي سور 12 اللي هي 2 بي سور 6 بلس بي سور 12 2 بي سور 12 3 بي سور 12 اللي هي بي سور 4 معناها ديما لي زونغل اللي باش يطلبهم منك اربطهم شوفهم اسكيل سون كومبليمونتير سوبليمونتير لهذا والا بلس بي سور 2 ولا موان بي سور 2 ينسي دو سويت دونك شوفوهم اني اللي تقابل بعضها ورجعوا للي بيان سور ما يتفكرش هاك لي فورمول ارجعوا للتروزيام اني عندكم مثال كوس موانز اكس سينوس موانز اكس هذه تو تعرضنا لها الكلكم تعرفوها عندكم كوس بي سور 2 موان اكس تو زاد تعرضنا لها والسينوس
pi sur 2 moins x. On a cos pi sur 2 plus x ou sinus pi sur 2 plus x. On a z le cosinus pi moins x ou sinus pi moins x supplémentaire. On a le cos pi plus x ou sin pi plus x. Et donc, si vous avez fait, حاولوا ارجعوا لهم ومره جايه اذا كان ما لقيتوهمش نوريكم كيفاش نطلعوهم ميم سي مانيش حافظهم نجم نطلعهم ابارتير دو سيركل تريجونوميتريك بيان سور مره جايه حاولوا كملوهم اي باذن الله الحصه الجايه نكملوا نصلحوا مع بعضنا بقيه لي زيكزرسيس راكم عندكم سيري الحصه الجايه ماشي باش تبعد ياسر على الحصه هذه معناها في وسط الجمعه هذه تو نعملوا حصه ثانيه ان شاء الله اولا خاطر تقريبا حصه مشات في شويه رابيل انا حبيت نمشي في ليزيكزرسيس مشات في طرف رابيل عملناه من الاول لا بارتي اكسبونونسييل بيانتو مش نبداو فيها راهو سنا الاستاذ مجبور انه يمشي بريتم قوي شويه خاطر ما كمريتو قاعدين تقراو في شطر الوقت مش في وقت كامل دونك ان شاء الله المره الجايه نزيدو نتعمقوا شويه في البارتي هذه ونمشيو للبارتي exponentielle elle est sûre في الباك sûr 100% يطيح اذا كان طاح لكم اكزرسيس كومبلكس اللي هو 90% يطيح كومبلكس راهو 100% مش تلقى فيها لا بارتي اكسبونونسييل خاطر هي الحاجه الجديده اللي تزادت على العمناول باهي حاجه ثانيه انتم تو لي دو جروب سيونس اي تكنيك مع بعضكم بعد راكم باش تتقسموا باذن الله معناها سي فهري مش يكمل معاكم جماعه التكنيك انا مش كمل جماعه السيونس الفافور اللي عندكم بالله ما تفلتوهش انه انتم تو كلكم مشاركين في المنصه ما نعرفش اسكم مشاركين على العام كامل ولا لا وزالي فوار كل شيء يبدا متوفر لكم في لي ماتير الكل لي فيديو اللي موجودين ارجعوا لهم راهم يعاونوكم ياسر ياسر في الكور اي ميم سي اللي يحب فيكم تلميذ تسبق شويه الاستاذ ثبت لك لي فيديو قبل لا تمشي للكلاس راهو الاستاذ كي تبدا يحكي في حاجه وانت عندك عليها فكره تزيد تتعمق ياسر معك الاستاذ في الحاجه هذيك دونك هذا الفافور اللي مش موجود لاي واحد تلقاو عندكم لي فيديو دو 5 6 مينوت او ماكسيموم ما يطولوش معاكم ما تلقى حويجات اللي تفهم بيهم وتزيد تمشي لاستاذك تزيد تتعمق في الحكايه هذيك لي ماتيير راكم ريتو كلهم موجودين اي لي شابيتر الاولانيين سورتو كلهم مش تلقاو فيهم ديز اكزرسيس كوريجي سور اي لي فيديو وهذا فافور نعاود مش نيمبورت كي مش يلقاه دونك نستغلوا الفرصه ونحب في اخر العام راه الجمعيه هذه كي نسال سؤال لدين الكل يتمدوا اول حاجه ونلقاو دي ريزولتا اللي يهنيونا في اخر العام عامنا ولاصحابكم ما شاء الله عملوا ريزولتا مزيانه ياسر فرحة المنصة اللي ما كناش نتوقعوا سورتو كبداية ما زلنا في البداية ما كناش نتوقعوا دي ريزولتا كاكا كانوا ريزولتا فريمون فرحونا بالكده بالكده ان شاء الله السنة تعملوا خير منهم واللي عنده سؤال يتفضل يلا افون دو كيتي فما شكون عنده ما يسأل اخوي عادل حتى انت تحب تسأل تفضل أميرة ماذا بين نسمع صوتكم كل أميرة أميرة ما عندكش ميكرو يا أميرة شايمة يا شايمة أي سمعناك ما شاء الله عليك حمزة نشوف مش نكملوا مع بعضنا سناء ما نحبش نقول ديما لتلامذتي الحشمة ما تجيش في القراية راه في كل شيء إلا في العلم ما تحشمش راك كي تحشم مش تحرم روحك من خير كان مش يوصلك حمزة وي يندرى ما عندكش ميكرو يا حمزة
باهي نحلك يا ليزي. وي السلام عليكم. مفهوم مسيو كل شيء يعطيك السلام. سيبيا ان فيت انا نحبكم تتكلموا خاطر راهو ديجا كي نلقى سؤالات من السؤالات انا ديجا نطلع نعطي ما عندي فهمت. ما تقعدوش تتفرجوا برا اون بلوس دو سا كل فرجه وساكتين هكاك ما تشاركوش. انا نقول على سرحوشي في حاجه اخرى مع العلم انه كي تسرحوا راهو الليست تظهر لي قدامي اللي حل باج اخرى مثال نورهان هاي حلت لنا باج تويكا اخرى نعرف شنو هي الباج اللي تفرج فيها ومطفيتنا. نورهان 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 قلت لكم مش لاهي بينا هاكي باهي. سي حمزه عندك شي ما تسال لحد الان مريقله يعطيك الصحه. سي بيان سي بيان باهي. حاول شفت لي دو زيكزرسيس اللي عطيتهم لكم حاولوا تكملوهم هذا يكملوه الاكزرسيس وتخدموا الثاني باش المره الجايه فيت في نعملوا طلع على الكوريكسيون اي نمشيو في البارتي اكسبونسييل اللي هي اهم بياسر. وي مسيو نحب نسالك على السيري نورهان. وي نورهان محلول الميكرو راهو اسالني اون ديريكت الميكرو ما يمشيش. انت ما عندكش ميكرو باه. وي سيري شبيها نورهان شنو اللي تحب تسالني عليه؟ تلقاها تحت الفيديو يا نورهان. تو الفيديو هذا اللي تو تلقاوه مسجل ديجا عندكم باش ترجعوا تنجموا تعاودوا تفرجوا فيها اونكور اون فوا وتلقاو السيري تحتها. هو نورمالمون اليوم كي دخلتوا على عملتوا الانسكريبسيون في الدوكيومون كان دخلت حليت الدوكيومون راك لقيت السيري موجوده. شوف الدوكيومون السيري مش موجوده. عجب ساعة اليوم الصباح وصيتها قلت لها تصبها قالت لي باهي باهي. انتوكا تلقاها مع الفيديو مش مشكل مرة جاية تلقاها قبل بإذن الله لن نبدأون باهي. سي محمد سي محمد ما عندكش ندورك ميكرو جدا. وي محمد وي سي عادل خوي عادل تفضل على الكوردوني كوردوني بولير بكري. اي كاد الاسهل انه معناها اون برانسيب نستعملوا البروبريتي نتاع الموديل والارجيمون. احنا موديل دو غران موديل نتاع زاد بريم نجمو نعملوه موديل نعرفش خاطر الباج ديجا كنت نجم بارتاجي لي ليكرون. اي وي بيان سور انت قدامك ليكرون هبش نرجع لك جيس انتي باش تبارتاجي لي باش نجم انا نكتب معك. بارتاج ديكرون في المينيو نتاع الفوق خرجك الفلاش الاحمر الفلاش الاحمر وبارتاجي ليكرون بور بارتيسيبان. اتوندي ولا تعطيني فما ستيلو نجم عليه نجم مش مشكل. احنا موديل دو زاد بريم موديل دو زاد بريم نجم نستعمل البروبريتي تاع الموديل. احنا موديل دو زاد سير زاد بريم دونك ايغال موديل دو زاد سير موديل دو زاد بريم يعني ديريكتومون يعني نطلع لا من غير ما نتعدل الكوردوني بولير. خاطر علاش انا مشيت الكوردوني بولير يا سي عادل خلوها لهم هذيك فورم اكسبونونسييل فهمتني بطبيعتهم باش يشوفوها معناتها. وي وي شوف سي عادل شوف سي عادل اسمعني خويا انا علاش عملت لهم هكايا باش يلقاو اون ميم طون لو موديل اي لارغومون في نفس الوقت. اكوا سا سير انك تعطيه لي بروبريتي نتاع الموديل وحدها وبعد لارغومون وحدها وبعد تلمهم لهم شنو هي مشكل انك تلمهم لهم في الفورم انا مش هما ما يدوخوش باش هما ما يدوخوش يعني جوست احنا نطبقوا في بالعكس انا جربت حتى مع ميزيليف لا فورم بولير اوضح لهم بلف مره من انك بالعكس كي تعطيهم موديل وحده ولارغومون وحده يدوخ في الابليكاسيون نتاعها مي كي يلقاها قدامه هكايا هو عنده ديجا لو موديل نتاع لو نومبر كومبلكس مثال ام و اي ولو نومبر كومبلكس ام و اي راسين دو 3 كل واحد راهو لارغومون كيف قدامه
il va appliquer la propriété R sur R prime ou θ moins θ prime. Mon cher, on dit là où j'ai le module, qu'est-ce que je vais faire, ou l'argument, qu'est-ce que j'ai. Qu'est-ce que je vais en même temps. Donc, question, je facilite la tâche. Je vais vous dire déjà qu'est-ce que je vais faire. قلتلهم في فورم اكسبونسييل مش سهل عليكم ياسر خاطر الاكسبونسييل ما عادش في يلقى المشكل هذا فيه بكل لا ما عادش باش يلقاه هو المشكله ما توا ما احنا خاطر توا يطبقوا في اللي قاعدين يشوفوا فيه معناها جيست لا وي مالوروزمون احنا ديما نطبقوا في الكتاب اللي نلقاه في الكتاب نطبقوا فيه هذاك علاش اي سي بور سلا قلت لهم انا تنحات هذه من البروغرام مي مالوروزمون هي كانت تسهل الفاسيليت لا تاش بالنسبه للتلميذ على غالب Oui, oui. En tout cas, je ne vois pas de problème à l'inati hum l'étlem, parce que madame, il sait que le talmid, je n'ai pas de problème à l'inati hum l'étlem, parce que madame, il sait que le talmid, je n'ai pas de problème à l'inati hum l'étlem, parce que madame, il sait que le prof, il n'y a pas de problème à l'inati hum l'étlem, parce que madame, il sait que le prof, il n'y a pas de Oui, oui. En fait, même حتى في الباك راهو في الكوريكسيون تاع الباك تعرضت للتلام خادمين هكا فورم بولير اي في ديسكوسيون قال با بروبليم مش مشكل ماذا خدمها فورم بولير واضحه انه خدمها فورم بولير ما ناقصلوش معناها سي بور سلا كو اي خاطر كامام هي ماتيماتيكمون صحيح لا ما مانيش ناقشوا فيها سيونتيفيكمون صحيح معناها على كل انت يعطيك الصحة وبركة وإن شاء الله إن شاء الله معناها خطر الحصة متاع اليوم مفتوحة بجاء فما حتى شكون مش مازالوا مش مشتركين في المنصة إن شاء الله معناها يكونوا استفادوا الناس الكل واللي مازال مشتركش إن شاء الله يلتحق جنبو وإن شاء الله الريزلتا متاع السنة خير من عام ناول معناها أي والله اي والله اي والله فهمتني عاملين فما الناس عندهم 15 و16 و17 اه لا ما شاء الله لا والله تفرح وي ديزناف وموين فما كالكوزا مانيش باش نسمي باش ما نظلمش عباد اخرى اما فريمون عملوا عندي تلامذه اللي افحموني في خدمتهم خاصه بريود ريفيزيون كانت خدمه مزيانه على الاخر يخدموا فيها اي تنجموا ترجعوا للفيديو وتشوفوا فما بعض اسامي كنت برسك متأكد أنهم يجيبوا إن تريبون موين وف إفكتيفمون معناها عملوا نحويجة مزيانة ياسر إن شاء الله ربي سنيك. يوم بك إن شاء الله ربي ثيبك خوي عادل عايش سيسليم عايش خوي السلام عليكم ورحمة الله وبركاته ربي معكم